Dear ladies and gentlemen, as we all know, the GCC region is characterized by sustained increase of GDP, which requires moving larger volumes of freight of transport, more passengers. The high rhythm of economics and social development must be sustained by the permanent improvement of our transport infrastructure and services. Presently, the GCC countries are highly dependent of road transport and the accelerated economic development, as well as the rapid increase of population, will generate more requirements of transport. The road sector will not be able to solve all these challenges alone. The increasing congestion on roads, the accidents, and the environment protection can be addressed by shifting important volumes of freight from road to railways. Our countries took recently the historical decision of developing modern railway transport system, and each country is in the process of implementing its own approach. Railways are expected to play a vital role in solving the transport needs of the society as part of an integrated transport system, including auto, shipping, and aviation. In this context, I would invite each of our participants to the discussion to have a short intervention of maximum 5 minutes for presenting the experience of its own country in addressing the challenges of building and operating railway transport services. What are the major characteristics of your railway? What are the biggest challenges that you have faced? How do you try to overcome these challenges? And what are the lessons learned to be shared with our viewers? Thank you. We will start with Mr. John. Okay, thank you. Can you hear me? Yeah. Okay, thank you. The challenge that we had in starting the railroad in the UAE was that it's a new industry in a location where none of this existed prior to the startup of our efforts to build the railroad. So in our early feasibility studies, we needed to identify what would be too loud? No, it's too low. Too low? Is this on? Yeah. Okay, now I can even hear that. Okay, so I'll start again. I would like to say that in the beginning, we started with the rail feasibility study in an area where there was no rail industry prior. And so we needed to investigate what would be the best way to operate the railroad. Where would it be shipping products from and shipping products to? Where would the passenger stations be located along our lines? All this was conducted through a series of studies that we had consultants perform for us over a period of about 4 or 5 years. I think we've had approximately 8 or 10 studies conducted on various aspects of rail development. From that fairly good understanding of what the rail environment would look like, we put together what our network would be. We then developed the designs. We went out to tender. We also realized that to manage this properly, that we would have to break our rail network into 3 stages so we could develop each stage with the right resources applied to it. So we have stage 1, which is currently under construction. It's almost finished, by the way, and we are now in the testing and commissioning stage of that network. That runs from the Shah and Hubshan area in the western region to the port of Ruwais, and it's for delivering sulfur granules from ADNOC's sulfur granulation plants to the port for export. As I said, that is, we're in our testing stage right now, and we see operations starting up in 2014. By the end of 2014, we should have all of that operational. We also have stage 2, which will be connecting from the Saudi border all the way up to Dubai, and it will also go to Al Ain. This Saudi border to Al Ain connection will be part of the GCC mainline, and that is currently, it has been tendered, the tenders have been evaluated. We are close to awarding those tenders, and we anticipate construction will start between now and the summer, and with definitely online to
completing that work by 2018 to meet the mandate of the GCC for connection to on 2018. Then stage three is our final network component, and that is in the Northern Emirates. And this will be for bringing down products such as aggregates and cement from the mountain areas into the industrial areas of the rest of the country, and also potentially for export. So we developed these three stages over time. One stage is almost finished. We have taken the lessons learned from stage one, and we've shared it with the other railroad partners, and they've shared their lessons with us, so that this is a team effort. We've, with the GCC, we have rail interoperability so that the railroads are all developing along the same standards. We have the same track gauge, we have the same types of locomotives, we have the same operating standards. So this is one of the best aspects of developing the GCC railroad, is that we have this interoperability planned and activated and in effect before we actually start the operations and development. And the biggest challenge that I think will come in the future is, as we're all developing these rail networks simultaneously, is there'll probably be a slight push on resources available in the Middle East, and so it does offer opportunities for many companies to come into the market and provide construction, planning, program management, actual construction, operating. There's many, many aspects to the railroad that are not here yet, and it also then opens up the possibility of these positions being available for the nationals in each of the countries to enter the industry, start learning about the industry now, and position themselves to be in the rail industry in the future. Thanks, John, for sharing your views on this issue. I think we will take to our colleague, Ila Ma'ali, Ma'ali Al-Ustad Muhammad Khalid Suwaiket. ناخذ معاليك اهم التحديات اللي تواجه صناعه القطارات في المنطقه والدروس المستفاده مثلا في المملكه العربيه السعوديه ايش المشاكل اللي كانت موجوده واهم التحديات اللي واجهتوها وكيف تغلبتوا عليها وكيف نقدر نستفيد من الدروس المستفاده من خلال المشاركه بالاراء بسم الله قبل ما أتكلم على التحديات وأعتقد التحديات بتواجه أي جهة سواء حكومية أو قطاع خاص في تنفيذ أي مشروع لأول مرة الميزة أن المؤسسة العامة للخطوط الحديدية لها باع طويل في تشغيل في تنفيذ وتشغيل السكك الحديدية بين الدمام والرياض في لنقل الركاب المسافرين ولنقل البضائع اللي يعرف ان في الرياض ميناء جاف ينقل البضائع من ميناء الملك عبد العزيز الى الرياض والنقل الان يتم للحاويات النمطيه ايضا بالاضافه لذلك عندنا نقل متنوع اخر وهو نقل الاسمنت من مصانع الاسمنت اللي موجوده في المنطقه الشرقيه الى الميناء الملك عبد العزيز ايضا عندنا نقل ايضا تعاون مع جهات صوامع الغلال لنقل القمح من اللي يصل الى ميناء الملك عبد العزيز الى مصانع القمح والذره في سواء في الخرج لشركه اراسكو ولا في الرياض لمصنع الصوامع والغلال ايضا ننقل الحجر الجيري في نقلات فعندنا تنوع في النقل يعني لا شك انه في صعوبات واجهت المؤسسه ولا زالت التحديات قائمه يمكن في المنطقه في المملكه العربيه السعوديه وهذا قد ينطبق ايضا على دول الخليج المواجهات في التشغيل طبعا كانت تواجه الظروف الجويه الحراره والرمال وهذا تحدي يعني السيطره على تأثير الرمال على البنية الأساسية للسكك الحديدية أو الرولينج ستوك للقطارات هذه
ولذلك الشركات اللي تنفذ الآن قطار الحرمين الشركات الأسبانية ولأن ليس لها خبرة في هذا المجال استعانت بالمؤسسة العامة للخطوط الحديدية في أخذ التجربة في فيما هو يؤثر على تصنيع القطارات يعني فيها أو حتى على مكافحتها يعني. بالنسبة لتنفيذ المشاريع أنا أعتقد أنها بالنسبة لنقل البضائع الآن طبعا نسبة كبيرة جدا تنقل البضائع بواسطة الطرق يعني احنا نستهدف مع الماستر بلان ان شاء الله انه تصل الان يمكن نقل البضائع في المملكه على فكره لا يتجاوز 2% بالقطارات على هالنقل هذا ان شاء الله على 2030 يوصل الى 30% يعني طبعا هذا القطاع النقل بال على الطرق بالاضافه للبيئه وتلوث البيئه ايضا على سلامه مستخدم الطريق فاحنا نستهدف هذه ما اعتقد انه متى ما كانت البنيه الاساسيه جاهزه لنقل البضائع بالقطارات سيتم الاقدام عليها ما اعتقد انها مشكله وايضا حتى الركاب والمسافرين يعني قد الواحد يتخوف من المجتمع او التعود على استخدام القطارات ما اعتقد انها مشكله وحتى في المترو وغيرها يعني وان كانت لا تستخدم في أنا أقول في مجال المؤسسة وخبرتها الطويلة في سواء في نقل الركاب أو نقل البضائع أو التشغيل والصيانة أنا أدعو الدول مجلس التعاون يعني وهذا بدينا إحنا مع الإمارات في التعاون وتبادل الخبرات في هذا المجال شكرا نشكر معاليك لمشاركتك لنا هذه الآراء والملاحظات اللي بكل تأكيد كثير من إخواننا اللي موجودين هنا في البانلز والكثير من المشاركين بياخذوها بعين الاعتبار كدروس مستفادة كذلك في تنفيذ مشاريعهم وأهم التحديات اللي كانت موجودة وخاصة النسب نقل البضائع اللي كانت النسب المدنية واللي تأملون إن شاء الله وتطمحون لها لرفع زيادة النسب هذه ورفع كفاءة النقل البري في المملكة بإذن الله. وهذا بلا شك يعني أكيد بيكون عامل أساسي لدفع قاطرة التنمية في إقليم الخليج إن شاء الله. نحن إن شاء الله نحاول نسمع كذلك من أخونا من سعادة الأخ بدر منصور البدر الوكيل المساعد من وزارة النقل الكويتية ونشوف آراءه كذلك بالنسبة لموضوع القطارات وأهم التحديات اللي يواجهونها في الكويت. شو الإشكاليات اللي تعقونها سواء كانت إشكاليات فنية أو تقنية أو كانت من حيث الدراسات فهذه الأشياء لأن نحن نعرف أن في الكويت ما زال الموضوع حديث إلى الآن لكن أكيد في مراحل تطوير القطارات مثل ما نحن كلنا عارفين تبدأ من الفكرة من الكونسبت إلى التطبيق مروراً بالتنفيذ التصميم والتنفيذ والتشغيل والصيانة فأكيد إن شاء الله لين نوصل من المراحل هذه أكيد الكويت قد مرت في مرحلة أكيد في عند الأفكار أو في التصاميم الأولية في كثير من التحديات اللي قد واجهتوكم خاصة في العوامل البيئية واللي ممكن تشاركونا بهذا الموضوع بإذن الله بسم الله شاكرين لك بخصوص الكويت ما أقدر أضيف أول شيء على الأخوان الموجودين هنا لأن خبرتهم سابقة وإحنا بالنسبة لنا هذا مشروع جديد وإحنا في المراحل الأخيرة الحين لإعداد الاستشاريين اللي هو للتصميم الديزاين ميزانيات موجودة دراسة الأولية موجودة تقريبا راح يمدد حوالي 511 كيلو متر راح يربط الموانئ ثلاث موانئ مع المطار الدولي طبعاً مع دول الخليج ميزانيات حتى للتنفيذ موجودة ما في إشكالية ولكن إحنا قاعد نستعين أو راح نستعين فيكم في الأخوان إن شاء الله بالسعودية دولة لمساعدتنا في حتى في اختيار الاستشاريين ميزانيات موجودة إعداد بعض التيار والشروط المرجعية موجودة بس هي بصدد الحين هي الطرح تطرح الحين يعني إن شاء الله في الأشهر القادمة أشكر سعادتك على هذه الآراء والملاحظات القيمة اللي فتونا فيها وكذلك إن شاء الله نمل من خلال المستقبل مثل ما تفضلت سعادتك أن مشاركة الآراء مشاركة الليسن بين الأخوان وبين الأشقاء في منطقة إقليم الخليج العربي نحن نقول بلاد واحدة إن شاء الله في مكان واحد وأكيد بنتشارك بالهموم والتحديات هذه وكيف نستفيد من هذه التجارب إن شاء الله ونتمنى لكم
وكذلك إن شاء الله صناعة وطنية رائدة في هذا المجال اللي تخدم إن شاء الله دولة الكويت بشكل خاص والإقليم الخليجي بشكل عام بإذن الله. ننقل السؤال كذلك إلى أخونا سعادة إبراهيم قطبخانة وهو الرئيس التنفيذي لمترو جدة، شركة مترو جدة وهي شركة حديثة في المملكة العربية السعودية، وأكيد هو لا يعني ما شاء الله من الخبرة والباع الطويل اللي أكيد بيثرينا في النقاش هذا اللي نقدر نستفيد منه في هذا المجال بإذن الله. Thank you very much. Maybe I would like in the beginning, first of all, I would like to welcome those participants to the Middle East Rail Conference. And I would like just to express my deep appreciation for their participation of major consultants and contractors and suppliers. Not just right now, but also from the past, their participation, actually, those companies and consultants has made a very significant difference to the life of the transportation users in the whole Middle East, and in particular, the GCC countries. You know, for instance, the effort which are taking place right now in among the GCC states in the development of the transportation sector, moving from a single mode of transportation, which is private car-oriented society, into a multi-model or greener model of transportation like metro, tram, BRT, and other modes of transportation. These projects encourage those major consultants and companies to come and participate in those developments. Just to mention the program in Saudi Arabia, not only in the rail sector, which has been discussed earlier this morning by His Excellency Mr. Mohammad Suwaiket, but also among public transportation sector, starting from city of Riyadh and now in Mecca and Jeddah and Medina, the government of Saudi Arabia announced that they're going to finance the construction and operation of and maintenance of all public transportation sector in major cities in Saudi Arabia. Speaking about city of Jeddah, Jeddah is the second largest city in Saudi Arabia with a total population of around 3.8 million and expected to increase over the next 20 years to exceed 6.2 million. The city right now experiencing a lot of challenges. One of the major challenges is the congestion, how to solve the problem of transportation. With that, the formation of Metro Jeddah Company, a company will be responsible for the development of a mega multimodal transportation project. This project will have rail components, which will include metro, tram, a commuter rail of around 293 kilometers long, a bus system with a total length of more than 750 kilometers in each direction, with more than 3,000 bus stops. Also, sea transportation, including ferry and taxis and other infrastructure to support the public transportation projects. This to include more than 93 stations. All these projects going to be constructed all together at once. The design already starting now this year, and we expect the construction will start next year. And we have a mandate to complete the project within 6 years, which is 2020. So we have a lot of challenges we have to meet.
We expect the participation of all major companies and consultants and suppliers in our project so we can meet those challenges and work together as partners to develop this project. Thank you. شكرا سعادتك على المشاركة بهذه الآراء ولا شك أن المملكة العربية السعودية يعني من الدول الرائدة في مجال القطارات وخاصة أن يعني الفترة الأخيرة اللي ما شاء الله كانت موجودة ميزانية الخير اللي ربنا أنعمها على المملكة وكذلك انعكست على قطاع النقل القطاع النقل بشكل عام انا عن نفسي كنت في زياره للمملكه العربيه السعوديه بدعوه كريمه من وزاره النقل السعوديه وحضرت مؤتمر الفرص الاستثمار في جانب المواصلات وطلعنا على كثير من المشاريع اللي ما شاء الله تقوم فيها المملكه في هذا المجال فان شاء الله نتمنى لكم التوفيق باذن الله لان لا شك اي مشروع تنموي حضاري في دوله من دول الخليج اكيد بيعود بالنفع كذلك على المنطقه ككل وان شاء الله نتمنى لكم التوفيق بهذا المجال. ننتقل بالسؤال كذلك الى اخونا من سلطنة عمان سعادة الأخ عبد الرحمن الحاتمي وهو مدير القطارات في الشركة العمانية للقطارات فليتفضل مشكورا شكرا سعادتك مشروع السكة الحرير في عمان يتكامل مع المشروع السكة الحرير في دول المجلس فلذلك المواصفات وحتى التحديات مثل ما ذكر جون في البداية هي تحديات ومواصفات مشابهة التحديات بلد بالنسبة لأن مشروع سكة مشروع جديد علينا في عمان وفي الخليج أذكر في البداية المواصفات المشروع عندنا في عمان يربط المواني الثلاثة الكبرى اللي عندنا هي ميناء صحار وميناء دقم ميناء صلالة تصميم الشبكة يبدأ من حدود دولة الإمارات العربية ويمتد إلى حدود اليمن بناء على الدراسة اللي عملناها في 2010 نفس الشيء يربط المناطق التجارية أو مناطق التمركز التجارية من ضمن الأشياء اللي راعيناها في التصميم في الشبكة أن نخلق مناطق جديدة يعني لا نركز على المناطق الموجودة حاليا على سبيل المثال تنمية مدينة عبري إذا سمعتوا عن فهذا واحد هذا احد الملامح التصميم عندنا في الشبكه. التحديات كثيره الشق الفني من التحديات معروف فعمان تضاريسها صعبه الجبال عندنا تكلفه الشبكه اكثر بكثير من اخواننا في دول المجلس بحكم ان عندنا الجبال وعندنا الاوديه فالتصميم صعب شوي والتكلفه عاليه. وهذا راح يلقي بظلال على زمن التنفيذ وعلى التكلفة. هناك تحديات أخرى طبعاً من ضمن التحديات إن احنا نمحور المشروع كأحد الركائز التنمية الاقتصادية عندنا في السلطنة. فعلى هذا الأساس نأخذ في الاعتبار تنصيم الشبكة ما ذكرت لاحق في البداية إنه يربط المواني والمناطق التجارية لكن أخذنا في الأمور الأخرى اللي هي كيف أن نحافظ على كل ريال ننفقه في المشروع داخل عمان وهذا هو بناء القدرات المحلية سواء التصنيعية الخدمية أو حتى بناء الكفاءات الوطنية سواء كان على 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 المستوى التنفيذي او المستوى المهني من مهندسين وحرفين او حتى على مستوى العماله الماهره والشبه الماهره وعلى الاساس تبنينا مثل ما تبنوا الاخوان في السعوديه والمركز الامتياز وتركيز على ان ندرب العماله الماهره والشبه الماهره للقطاع كامل ليس فقط للشركة المنفذة أو للهيئة التنظيم نفسها أو الوزارة لا ولكن القطاع شاملة هذه تحديات فنية وتحديات اقتصادية في تحديات طبعا تجارية ومعروفة عندنا اللي هي منافسة الشبكة مع الوسائل الأخرى للنقل سواء الوسائل البحرية أو الوسائل البرية
فهذا من ضمن التحديات. وفي احنا في تعاون مع الاخوان في اتحاد القطارات نستفيد من خبراتهم في الامور هذه، وان شاء الله نتغلب على هذه الامور ان شاء الله، ونخلق شبكه فاعله مكمله للاخوان في دول المجلس، مكمله تجاريا ومكمله اجتماعيا، لان احنا نبني شبكه، نشئ شبكه لربط ابناء دول المجلس ببعضهم، في المسافر يستطيع ان يستقل القطار من جده الى صلاله او من الكويت الى صلاله، فهذا سيغير طبيعه الناس ويغير حتى نمط الحياه في المنطقه ان شاء الله. مشكور سعادتك على ما شاء الله الآراء النيرة اللي نحن استفدنا أكيد منها، أنا شخصياً أنا استفدت منها كثيراً، وكذلك وجود أخواننا وزملائنا اللي أكيد بيشاركونك في كثير من الأطروحات اللي طرحتها. الآن إن شاء الله نستمع إلى مستر فازيلي نيكولاي. مستر فازيلي نيكولاي طبعا تم استقطابه للهيئة الوطنية للمواصلات كمستشار للنقل السككي، كان كبير المستشارين أو كبير الخبراء في البنك الدولي، وساهم في كثير من الدراسات لا سيما دراسة سكة حديد المجلس التعاون الخليجي GCC Railway، فهو كانت مشاركات كثيرة، فالحمد لله هو اليوم معنا موجود، وكذلك نقدر نستفيد من بعض الآراء، خاصة أنه اشتغل في كثير من الدول العالم، في أمريكا وفي رومانيا، كان مدير عام القطارات في رومانيا وفي كثير من الدول، وأكيد يعني كثير من نقدر نأخذ منه بعض المعلومات اللي نقدر نستفيد منها. So Mr. Vasile, we need you to have your voice. Thank you very much for your kind introduction. I would like to to present from the point of view of the regulator, because we are working for the National Transport Authority, which is the federal regulator in the, for railway sector, and not only in the United Arab Emirates. Of course, there are many challenges in developing a national railway system and the regional railway network. Many of them have been already pointed out here, starting with the need of allocation of huge investments for the construction of infrastructure, management of very complex projects for construction. And if we talk about United Arab Emirates, I would say that part of these challenges have been faced successfully, because very soon the first stage of the railway will be opened for operation, so the government allocated money. The project has been successfully carried out until now. The problem is that the challenges are not ending. We have more challenges to face from now on. And first of all, it's to create the adequate legal and institutional framework in order to operate a railway, because this is a young industry in the region and in this country. It's no culture, so we have to build this legal framework, which means railway law, railway regulations, and also institutions, strong institutions which are able to enforce this this regulation. As a regulator, our role is to sustain the railway industry, not to stop it, to sustain it in a fair market, in competition and cooperation with other modes of transport. And this is not easy to be done. So if we want to see Etihad Rail as a competitive railway, we still have many steps to do. First of all, we have to be sure, as I said, that unbiased policy for transporting will be put in place in order to offer equal conditions to all modes of transport. And we want to be sure that the railways will be able to circulate from origin to destination, even if the destination it's out of the border of the country. So we need common rules between our countries in order to obtain the full advantage of railways. The railways will not be successful, will not be competitive only if they work with captive clients. So if they have a piece of the market which is not appropriate for road or for coastal shipping,
railway is successful when they are able to shift from other modes of transport, and that's not easy to be done. So this is just the beginning of this challenge, and we have to work together. Regulatory framework could help a lot in order to create the fair rules of the game. Thank you, Mr. Vasile, for your sharing these thoughts with us. For sure, with your vast experience in this matter, will help us overcome a lot of those challenges and to get off those lessons learned. I think we need to go to the second round of the panel discussion. We've been talking about engaging the private sectors for a long, long, long time. We want, in reality, how can we engage the private sectors into these kinds of mega projects and different modes of engagement, whether if it's direct contracts with those companies, with some kind of arrangement of or agreements as a BOT or PPP kind of arrangement. We want to have some of the thoughts. The statement here says building the railway requires large investments. What is your opinion on the financing of railway infrastructure and the operation of rail transport, and how can the private sector be engaged in that part? So can we take your thoughts, John, on that? Hello, can you hear me now? Okay, thank you. Sorry, John, we will have 2 minutes on this one. Two minutes each? Or 3 minutes each on this one? Okay. So we can wrap it. Okay. As far as Etihad Rail, we've explored wide-ranging investment from the public and the private sector. We have opted for a combination of public sector financing and private sector financing. And we are right now in the closing stages of the financing program for stage two, so I think it would be best if I didn't comment too much on the financing of our rail network right at this time. However, the other aspect of this is that there is many opportunities for the private sector operators to join in the rail industry, and they will obviously have to invest some of their own working capital, some of their investment funds to participate in this, but there are so many opportunities still in the rail industry that are just starting to get into their initial stages of development, that investing now a little bit by some of these private companies in PPPs or offering to joint venture with one of the railroad companies or one of the operators of either even a port or a terminal, early investment at this stage will reap great benefits in the future, and it will also create a lot of opportunities for local companies to start up, ride with the industry as it grows, and then reap the benefits with profit and development of the industry, jobs, the culture. All that will come in the future if they invest just a little bit now in the early stages. Thanks, John. معاليك كذلك نحن نحاول ناخذ رأي معاليك كيف نقدر نشرك القطاع الخاص في إنجاز الكثير من المشاريع الموجودة لدى دول المنطقة ولا سيما المملكة العربية السعودية، فكيف نقدر نشرك القطاع الخاص في وضع المنظومة هذه، خاصة ان مثل ما انت عارف معاليك ان القطاع الخاص يمثل الجناح الثاني من دعم الاقتصاد والتنمية في اي دولة، فان شاء الله نحن نبغى نسمع من ارائك كيف نقدر وينجيج القطاع الخاص سواء من مشاريع كانت بشتى انواعها من التعاقدات، سواء كانت البيلد اوبريت اند ترانسفير أو إذا كانت من خلال الشراكات بين القطاع العام والخاص، فنأخذ رأيك في هذا الموضوع. أكيد أن القطاع الخاص يعني لن يقدم على أي مشاريع سواء في البنية الأساسية أو أي مشاريع أخرى إلا إذا كان فيها عوائد مادية مجزية بالنسبة له، فلذلك لابد عند وضع نطاق العمل لأي مشروع أن يؤخذ في الاعتبار هذا إذا كان الدولة تتجه إلى هذا أنه يشارك القطاع الخاص في الاستثمارات يعني
معلومة بالنسبة للقطارات وليس المترو. بالنسبة للقطارات نقل الركاب ليس مربح، لكن نقل البضائع مربح يعني. فأقول أنا في وضع الدراسات إذا كان توجه إنه الدولة تبغى القطاع الخاص يشارك، لابد أن تكون الأسس اللي وضع عليها المشروع هذا يكون يعني يشارك فيها من القطاع الخاص لوضع الأسس هذه تربح يعني. عندنا على سبيل المثال مشروع قطار الحرمين، وبرجع له، أنا ذكرت إنه الشركة اللي تنفذ المرحلة الأولى من المشروع واللي هي تنفذ يعني البنية الأساسية الفوقية الريلز والقطارات وإلى آخرها، أيضا مسؤولة عن تشغيل وصيانة المشروع لمدة 12 سنة. الفوائد العائدة من هذا المشروع والتي لا تقتصر فقط على نقل الركاب فقط، لكن أيضا الستيشن وتشغيلها والريتيل اللي فيها، أيضا مخصص فيها 50% للشركة، للشركات هي طبعا ائتلاف للشركة، و50 فيها للدولة يعني. فهذا جزء من التطلعات الاستثمارية. لذلك أعيد أكرر أنه لابد إذا في توجه لمشاركة القطاع الخاص في الاستثمار أن تكون الأسس موضوعة أن فيها مكاسب مادية له. شكرا معاليك. ولا شك أن يعني وجود القطاع الخاص في بوجوده كجناح أو كشريك للقطاع الحكومي في إنشاء شبكات السكك الحديدية مثل ما تفضلت معاليك، له وجود كبير، أثر كبير في هذا المجال. لا سيما أن نحن نشوف في كثير من الدول الأوروبية وفي كذلك في شرق آسيا كثير من القطاع الخاص اللي يدخلون في محطات التيرمينالز نفسها، تلاقي مثلا محطة موجودة وفوقها يكون تاور مثلا، فتكون بي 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 انيشيتيف ما بين الشركة المنظمة أو الشركة المشغلة والقطاع الخاص. فكثير من الحلول الموجودة من الإمكانية أن نحن نشاركهم في هذا المجال. كذلك إن شاء الله نحن في كثير من المشاريع الموجودة في المملكة في هذا المجال اللي أعتقد أن بوجود القطاع الخاص ممكن يشارك فيها، لأن نحن الحمد لله في دول مجلس التعاون الخليجي وجود القطاع الخاص مش بس لتغطية إذا كان في عجز مالي أو شيء، الحمد لله لنا من الميزانيات ومن المدخرات الكافية في هذا المجال، ولكن إشراك القطاع الخاص في هذا المجال أكيد بيزيد من كفاءة وإنتاجية الأوبريشن في هذا المجال، واللي إن شاء الله نحن نقدر نستفيد منه في هذا الشيء. الآن إن شاء الله نحن بعد نستمع للثوتس من أخونا الأستاذ إبراهيم وكتبخانه اللي أكيد له يعني مجال وباع كبير في هذا المجال ويقدر يفيدنا فيه نفس الشيء. يمكن مشاركات القطاع الخاص في مشاريع النقل العام هذه طبعا متاحة، وهناك في تجارب في كثير من الدول. يمكن أهم تجربة أعتقد في هذا المجال اللي هي تجربة هونغ كونغ، إنه تم تمويل جميع مشروع قطار المترو من خلال مشاركات القطاع الخاص، لكن هذا طبعا تتطلب الكثير من الأنظمة اللي يجب أنها يتم توفيقها لتسمح بذلك. إحنا طبعا بالنسبة في المملكة العربية السعودية، المملكة العربية السعودية أخذت قرار أنه الدولة ستمول مشاريع النقل العام داخل المدن، لكن إحنا على سبيل المثال في شركة مترو جدة بننظر إلى البعد الاستثماري. صحيح قرار المملكة نص على أنه هي الدولة تمول التشغيل والصيانة، لكن إحنا ننظر أنه كيف نستطيع نعظم الإيرادات في مرحلة التشغيل. الإيرادات من بيع التذاكر لا تغطي ولا 30% من تكلفة التشغيل، بالتالي يعني إحنا قاعدين ننظر الآن كيف نستطيع أن يكون في بعد استثماري من خلال استثمار المحطات، مواقع المحطات، وإحنا قاعدين الآن ندرس هذا الشيء بالتوازي مع تنفيذ المشروع. على سبيل المثال إنه بعض مواقع المحطات يكون يمكن استثمار المساحات اللي هي فوق المحطة اللي هو اللي يسمى الهواء، يمكن إنه تأجيره على فترات طويلة لبناء مشاريع،
لها عائد استثماري مثل مباني مكتبية أو تجارية. هناك تجارب، مشروع كروس ريل في لندن عمل هذه التجربة، وأنا اطلعت شخصيا على هذه التجربة، وأعتقد أنه ممكن أنه تطبيقها بشكل جزئي في داخل مشاريعنا في الواقع. بالتالي أنه هذه المحطات عندما تكون ضمن مناطق تنمية خاصة لمشاريع تنمية خاصة، هذه تساهم في تنمية هذه المناطق. احنا قاعدين الآن نتكلم مع المطورين الرئيسيين اللي هم المشاريع التطوير الرئيسية في مدينة جدة على سبيل المثال، مشروع برج المملكة ومشاريع أيضا أخرى في شرق جدة وجنوبها، إنه احنا كيف نستطيع إنه نحن نساهم في خدمة هذه المشاريع من خلال مشروع النقل العام، وما هو المردود، ما هي مشاركات هذه الجهات في المشروع نفسه، سواء بتوفير مساحات من الأراضي للمشروع أو تنفيذ بعض المحطات أيضا من قبلهم، خاصة المحطات التي تقع في مناطق التطوير للمشاريع. فهذه واحدة من البدائل اللي ممكن يكون فيها مشاركات القطاع الخاص في تطوير مشاريع النقل العام داخل مدن المملكة العربية السعودية. شكرا سعادتك. I think Mr. Vasile, if you can wrap up that within 2 minutes so we can go for the next question. Yeah, I fully agree with what was said, that we need to be very friendly with the private sector and to invite them to invest in railways on a long-term and predictable business. So probably, first of all, we have to be sure that we create an adequate legal framework and we give predictability to the market, because if there is a predictable market for railways, private sector will come because they know that they have time to recover their investment. And there are very many domains where the private sector could be very successful. I'm thinking to the maintenance of the infrastructure, rolling stock. When a regional railway network will exist, private sector could be interested to do investment in this business and this activity if the railway companies will be interested to outsource such activities in order to reduce their internal cost. Or terminals for freight, logistics centers, they could be a supplier of rolling stock, because if the railway business will increase gradually, if the national railways will be interested, instead of buying rolling stock, to lease from a private company, a regional leasing company, which could create a pool of wagons, would be a very interesting option to reduce the initial investment of railways. Services like developing electronic ticketing system, for example, could be outsourced to the private sector and they could be very successful. So there are many options. The problem is only predictability in order to invite them. Thank you, Mr. Vasile. سعد الحاتمي، عندك أي thoughts في هذا الضيفة أو ناخذ في المجال لفتح باب ممكن الأسئلة من قبل الجمهور ونقدر نستفيد من الوقت المتبقي عندنا حوالي 10 دقائق to wrap up everything، وبعدين نحن منلخص خلاصة الكلام والنقاش اللي صار في المؤتمر. اللي بضيفه سعادتك هو التحدي اللي واجه الاستثمارات في القطاع، هو انه اساسا هو مشروع بنيه اساسيه، ومشاريع بنيه اساسيه عاده ما تكون طارد الاستثمار من قام القطاع الخاص بحكم المخاطر اللي فيها والعائد. ولكن والتحدي الثاني الاخر اللي عندنا في المنطقه وفي دول المجلس، انه احنا عندنا امام زمن تنفيذ محدد من قبل دول المجلس. لو 2018 مثلا قطار دول المجلس، هذا يحتم علينا ان بعض في هذا الجزء بالذات اننا نتجه الى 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 التمويل الحكومي. ولكن عندنا احنا في عمان توجه ان احنا قدر الامكان نحاول ان نضغط على الميزانيه العموميه، ميزانيه التنفيذ،
ولو أن الحكومة ما قصرت يعني عندنا في الجزء الأول من المشروع رصدت الميزانية والميزانية موجودة لتنفيذ المشروع. كل هذا يقال ولكن احنا فتحنا المجال في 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 الاستثمار في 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 السكه في قسمنا المحاور اللي ممكن يستثمر فيها. فحكم هذا التقسيم وحكم هذا الاتجاه لدينا اليوم احنا في عمان لدينا عروض من مستثمرين في بعض المجالات. على سبيل المثال عندنا عرض ان احد يشتري العربات القطار وهو يجرها لنا مره اخرى، فهذا احد العروض اللي عندنا. عندنا عرض ان احد يمسك احد الخطوط المربحه يمسكها ويعملها على البيلد اون اوبريت حتى ممكن ترانسبورت ترانسفير موديل. فهذه عروض موجوده عندنا وندرسها بالاضافه لعروض المصانع نفسها تصنيع في مجال السكه نفسها داخل البلد. فكثير هو في رغبه من القطاع الخاص هي فقط كيف يعني توازن بين المخاطر وبين العائد لهم والتوقيت وزمن التنفيذ نفسه اللي عندك. شكرا سعادتك على هذه الآراء، وخاصة مثل ما تفضلت سعادتك ان يعني مشاريع البنية التحتية بالذات يعني القطارات مشاريع السكك الحديدية تنقسم الى بنية تحتية وتشغيل، ومعظم المشاريع البنية التحتية مكلفة جدا. الكثير من القطاع الخاص يبعد من هذا لان العائد او الريت اوف ريتيرن اوف انفستمنت الار او اي يكون ضعيف جدا. يعني ان احنا نتذكر في دراسه شبكه السكك الحديديه الخليجيه كان الار او اي تقريبا 1.7 1.8 which is very low، ما يشجع المستثمر انه يدخل. لكن بوجود نحن نقصد هنا في الجزئيه اللي هي خاصه في التشغيل في الاوبريشنال سايد اللي هي ممكن نحن نشجع القطاع الخاص، لان من هنا نحن نقدر ناخذهم مش فقط بس العائد المادي لكن لرفع كفاءه الشبكه او منظومه التشغيل نفسها. لا شك انكم في عمان خاصه في البنيه التحتيه تعانون من موضوع التضاريس التوبوغرافيا الخاصه في سلطنه عمان اللي تحتوي على كثير من الجبال وهذا، وخاصه المشروع اللي مفروض كان يمتد من مسقط الى تمريد وشحن اكيد بالخط الساحلي اكيد بيمر بالكثير من الجسور والانفاق اللي تتطلب بنيه تحتيه مكلفه عاليه جدا، وقد تصل حجم الاستثمارات فيه ما يعادل 60 او 70% من الكلفه الخليجيه كامله في هذا المشروع فقط. فنتمنى لكم التوفيق باذن الله ان شاء الله، ونتمنى ان شاء الله تكون الحلول البديله موجوده في هذا الاتجاه ان شاء الله. I think we need to open the panel for discussion if somebody has any question. السلام عليكم. عليكم السلام. العصار من البنك الدولي في الأمانة العامة دول مجلس التعاون. أنا يمكن سويتش بين عربي إنجليش مو مشكلة، بس عندي نقطتين أحب إني يعني أشوف وجهة نظر البانل. ذكرتم إن في تو ميجر ترانسبورت مودز بيسكلي المترو والريلوي كومينج، وأنا لاحظ إن يعني يحتاج تنسيق إلى مسألة الإنتر مودل اللي هي ربط هذه الشبكات السكك الحديدية والمترو بالإكزيستينج ترانسبورت سيستم، والنظر في كيفية هيكلة أو ترانسبورت لوجيستكس كيف سيتأثر. يعني يلاحظ الكثير أن هناك محطة مترو في هذا الاتجاه لا تربط في المطار، أو مثلا سكة حديد غير مربوطة في بعض الموانئ، وتجد طلبات في ما يعني وقت لاحق ان طلبات اكستنشنز الى هذا الريلوي او اكستنشنز الى المترو او وضع انتر مودل ستيشن بحيث انها تشمل على كافه قطاعات او انماط النقل. انا اشوف ان في دول مجلس التعاون هذه نقطه اساسيه ومهمه جدا الى النظر في كيفيه ان تكامل وتكافؤ شبكات النقل سواء مترو سكك حديديه طرق موانئ مطارات، وتحتاج إلى تنسيق وكوردينيشن وعمل عن قرب أو حتى إحداث بعض اللجان التنسيقية في هذا الموضوع. النقطة الثانية اللي أبغى أثيرها أنه صراحة عندنا إحنا ما يسمى بالمث أو بروكن ريكورد في موضوع مشاركة القطاع الخاص في اللي هو مشاريع الترانسبورتيشن وخاصة في مشاريع السكك الحديدية. هناك ما يسمى ومتعارف عليه دولياً
اللي هو الانفراستراكشر ديفلوبمنت وذس از يوجوالي اكستريملي اكسبنسيف وعاده جرت خاصه اذا كان ترانسبورت فور بوث باسنجر اند ترانسبورت اند فريت ما انه الحكومه تتكفل في البنيه التحتيه وتكلفه هذه البنيه التحتيه لان التجارب العالميه اثبتت عدم رغبه القطاع الخاص لان ليس لها جدوى ماليه ولا ربحيه وهناك يعني خدمه تؤدى الى المجتمع من المشاريع السكك الحديديه والنطاق الاخر هو طبعا السيرفيس بروفيجن اللي هو الخدمات لمشاريع السكك الحديديه اذا نظرنا من يعد التصاميم او الدراسات الهندسيه القطاع الخاص من ينفذ هذه المشاريع القطاع الخاص من يشغل هذه المشاريع القطاع الخاص ما ننظر اليه هو فعلا effective partnership ما بين الحكومات والقطاع الخاص بما معنى ان يتم تحديد اللي هو الريسك allocation ويتم وضع اللي هو البيئه المناسبه لمشاركه القطاع الخاص حينما يكون ذلك مجدي ما ذكر الاخ فاسيلي في موضوع ان مثلا دول مجلس التعاون وكان هذا مطروح ان في مرحله تشغيل وصيانه مشاريع السكك الحديديه ان يقوم القطاع الخاص بشراء القطارات والمقطورات من ضمن اللي هو العقد الامتياز لتشغيل هذه السكك الحديديه الا ان البيئه البوليسز والاستراتيجي اللي موجوده قد لا تمكن القطاع الخاص من طبعا تحديد اللي هي المخاطر اللي قد يواجهها في تشغيل هذه السكك الحديديه وحجم الاستثمارات في هذا الموضوع فاللي ابغى اقول ان مشاركه القطاع الخاص موجوده ونحتاج الى اعاده النظر في تفعيل هذه المشاركه بحيث ان يحدد ادوار للحكومات او القطاع الحكومي وتحدد الادوار للقطاع الخاص وتوضع البيئه المناسبه لتفعيل هذا التعاون المشترك من ناحيه وضع سياسات وتشريعات وقوانين استراتيجيه للحصول على افضل خدمات من قطاعات النقل والسكك الحديديه بالتحديد بمشاركه القطاع الخاص. شكرا دكتور رامز ونشكرك على ملاحظاتك ومداخلتك القيمه واللي دائما يعني ما شاء الله دائما تثرينا في حلقات النقاش الكثير من المعلومات اللي ما شاء الله عليك يعني في هذا يعني لك الخبره الواسعه في هذا المجال واكيد ان شاء الله من خلال هذه الاراء نقدر نحسن فيها من منظومات التشغيل في السكك الحديدية وكذلك الاستفادة من هذه التجارب من على مستوى العالم. أظن نحن إن شاء الله ممكن نأخذ كمان سؤال أو سؤالين آخرين من please. Hi, sorry, Alex Cornwell from Gulf News. My first question is to John. You talked about financing for stage two. In regards to stage two and stage three, are you considering any sort of Sukuk bond for financing? And to Vasile and Nicolae, you talked about the need for a wider regulatory framework. Could you expand a bit more on what the GCC needs in terms of transporting logistics through the rail network? Thank you. John? Yes. Yeah, okay. Like I said about stage excuse me, John, two. Sorry, John. Can you just re-summarize the question? Because it was very hard for us to hear the question. The question itself, and then... Rephrase the question. I believe the question was, when it comes to funding of stage two and stage three for Etihad Rail, are we looking into Sukuk funds as a potential for availability of financing into the project? And I can say this, we've explored all the options on the table. We have people working on this. But again, as I said, right now, as we are just reaching the final stages of our negotiations and completion of the funding for stage two, I think this is a quiet time, and it'd be better if I didn't answer that question directly right at this time. Yeah, I think we need to take the last question. Yes. So I'm not sure I understand correctly. So the question was about developing a regulatory framework on the regional platform. Yeah. We already work together. There is a technical and economic committee with all member states from the six GCC member states, which have an agenda and develop a lot of common rules for developing the regional railways.
So three major documents have been already finalized, and they are in the process of final approval. Common technical parameters and common operational and institutional rules. These are the, let's say, the fundament for developing railways which will eliminate or diminish, let's say, the interfaces, and the interoperability of will be as high as possible. As I mentioned, in order to, one of the main goals in the GCC's area is to organize the transport on railways from origin to destination without stopping at the border. And this is a very complex issue. It means that a lot of rules should be fully interchangeable between the two countries. If a wagon from one country has to cross the border, from the safety point of view, should be acceptable in both countries, and the same safety standard should be approved. So how we implement it, each country should develop its national regulator, which has to enforce the national rules, but these rules should be developed based on a common understanding and a common approach with the other member states. Of course, there are also discussions to create a GCC railway authority which will harmonize, will have a role to harmonize these processes in order to stimulate and to facilitate the development of a common or a seamless railway transport market in the region. But the responsibility should remain on the national levels for enhancement. I think we just have one more question, because we're running out of time. Actually, we had only 50 minutes, and we are 55 minutes already. So one more question, and then the whole all of the experts will be here for the next 2 days, today and tomorrow, and then we'll be able to keep have a conversation with each one of our experts or with the other people, so we can utilize the time. So one last question, if you don't. Assalamu alaikum wa rahmatullah. Alaykum assalam wa rahmatullah. I'm with Abdulaziz Ahmed from Aramco, Saudi. I have two questions for the brothers and sisters of the members. The first question is about providing fuel. احنا ما شاء الله في منطقة الخليج مقبلين على مشاريع كبيرة في قطاع النقل العام والمواصلات، يعني تصل إلى عشرات الآلاف من الكيلومترات. فهل هناك تجارب الآن موجودة من ناحية يعني النظر إلى كمية الوقود اللي بنوفره في الانتقال لهذا النوع من المواصلات؟ يعني هل هذا المقياس استخدم يعني في مفاضلة بين أنواع القطارات وأنواع المكاين المستخدمة فيها، سواء كانت قطارات أو مترو؟ والسؤال الثاني اللي عندي برضو من الكم الهائل الموجود من المشاريع القادمة، يعني أرى هناك فرصة كبيرة لتوطين كثير من الصناعات. كيف انظر لها؟ ايش التجارب؟ سمعت من الاستاذ عبد الرحمن الحاتمي يعني عندهم رؤيه انه ما في اي ريال يعني انصرف في مشاريع القطارات في عمان الا يبقى في عمان. ايش الرؤى الموجوده؟ كيف تنظروا لها؟ هل حيكون مثلا طلب للوكال كونتنت للناس المقاولين او المتقدمين على المشاريع؟ وشكرا. شكرا اخي الكريم. يمكن السؤال الثاني خاص في ممكن ترد علينا. والجزء الاول المشكله في صدى ساعتك، فما اسمع السؤال زي اعتقد على اللوكال كونتنت، على المواطنه والصناعات اللي عندنا وكيف نضل لها. نعم. احنا في عمان تبنينا الشقين، الشق او هو شق ممكن نحطه تحت مظلة بناء القدرات الوطنية، والقدرات تقسمناها ثلاث محاور: محور الصناعات، محور الخدمات، ومحور القدر
بناء الكفاءات الوطنية سواء الحرفية أو غير الحرفية. في سبتمبر الماضي أقمنا ورشة عمل لاستقطاب أو لقص نبض الشارع أو القطاع الخاص في مدى قابلية الاستثمار في المشروع، وكان الرد كان رد كبير جدا. يعني احنا كنا على سبيل المثال الدعوة إلى 300 مشارك وجاونا 1000 وشوي من جميع أنحاء العالم، وبعد هذا جاءت عروض كثيرة على موضوع الصناعات اللي ستقام، وحين شغالين عليها من إقامة مصانع خدمي، مصانع في شتى أنواع المجال سواء الأعمال المدنية أو الأعمال الميكانيكية أو الأعمال الكهربائية، هذا في التصنيع. في الخدمات نفس الشيء، عندنا عروض كثيرة من ناحية الخدمات اللي هو إنشاء مراكز خدمات في عمان، وتكون هذه بشراكة استراتيجية بين شريك أجنبي وشريك عماني، وعلى أساس أنه يقدم الخدمات هذه فيها على موضوع البناء الكفاءات والمواطنة والكفاءات الوطنية. أقمنا مركز الامتياز، والحين دراسة مع شركة شركاء استراتيجيين أن نقيم كيف نسرع من عملية تدريب وتجهيز هالكفاءات عندما يكون القطار قابل للتشغيل، يكون سائق القطارات المحليين موجودين، عندما نبدأ في التنفيذ على الأرض يكون العمال المهرة موجودين. هذه الأمور هي أمور يعني أملنا وطموحاتنا، ولا تخلو من تحديات، والتحديات موجودة، ولكن الحمد لله في من ناحية التشجيع من الحكومة والتشجيع من القائمين على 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 المشروع المسؤولين، تشجيع لا يعني غير محدود في جذب الاستثمارات والتوطين، وماضين في فاعليه كبيره. واعتقد ذكر معالي الدكتور عبد الله الصباح اليوم في لقاء، وبالتنسيق مع الاخوان في دول المجلس مع الامانه العامه سنقوم بورشه عمل توطين اخرى لدول، وهذه المره لدول المجلس في مسقط ان شاء الله في هذا العام. وهذا كله اعتقد هي يعني خطط وحثيثه من جميع القائمين على المشاريع في دول المجلس بفعلا ان احنا لابد ان نستثمر هذه المشاريع القطارات في دول المجلس لتعزيز التنميه الاقتصاديه عندنا في دول المجلس، ونستفيد منها ونخلق يعني مراكز تصنيع ومراكز خدمات، ليست المنطقه ليست دول المجلس فقط، بينما نسحبها على على على, على باقي المنطقه، لان المنطقه مثل ما تعلمون قابله على نمو كبير في شكل القطارات. أعتقد هل جيت على سؤالك؟ ما أعرف. About the fuel, I will answer very shortly until we reach an agreement on the closing this seminar, the debate. By definition, railway is more efficient on the fuel consumption if we compare with the road transport. But this is a very large subject because it depends very much on the tonnage per train, or if we talk about the passenger train, you talk about the occupancy. If you have a train with 10 coaches for passengers with only 2 passengers there, of course, it's not a good business. But in this region, we build heavy train freight with 10,000 tons, so definitely the specific fuel consumption per 1 ton kilometer, if you compare by road to rail, it's in favor of railway. And there are many international statistics, especially in the United States, showing that with, I don't know, with a gallon of fuel, you could transport 400 miles maybe a wagon, which means that this is beyond any discussion. Definitely railway it's better if it's operating in an efficient way, and that's the responsibility of the railway companies to be competitive on the market. Thank you, Mr. Vasile. I think we need to close the session because we are running out of time. I know there are a lot of questions by the audience. We've been asked to extend the timing here for another 15 or 30 minutes.
However, because there is another presentation just right after that, and then the lunch will start. But for all the questions that need to be asked, there will be a roundtable session just 30 minutes after the lunch. We'll be, all the experts will be here, Mr. John, Mr. Vasile, Mr. Al-Hatmi, and all of us will be here at the roundtable session for 30 minutes. So anybody has a question, he can straight and ask for that. I'm sorry to say that, but we need to. We don't want to proceed without having the next presentation. The last thing that I want to say is to thank my panel discussion guests, starting with Maali Mohammad Khalid Suwaiket, رئيس المؤسسة السعودية للقطارات, وكذلك سعادة إبراهيم Kutubkhanah, الرئيس التنفيذي لمترو شركة مترو جدة, وكذلك سعادة منصور البدر الوكيل المساعد في وزارة المواصلات والنقل الكويتية, وكذلك أخونا من سلطنة عمان السيد عبد الرحمن الحاتمي المدير القطارات بالشركة الوطنية العمانية للقطارات, ومستر جون لونسكي هو السينيور دايركتور سينيور اكزيكتيف دايركتور اوف اتحاد ريل فور كام بروجرام اند سيلز. And finally, our colleague Mr. Vasile Nicolae, for all of their participation and patience here for me. And thank you one more time. Thanks for the audience. Wassalamu alaikum warahmatullahi wabarakatuh.